بسم الله الرحمن الرحيم. وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون هيهات هيهات لما توعدون إن هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما نحن بمبعوثين إن هو إلا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين قال رب انصرني بما كذبون قال عما قليلا ليصبحن نادمين فأخذتهم الصيحة بالحق فجعلناهم غثاء فبعدا للقوم الظالمين ثم أنشأنا من بعدهم قرونا آخرين ما تسبق من أمة أجلها وما يستأخرون ثم أرسلنا رسلنا تترى كلما جاء أمة رسولها كذبوه فأتبعنا بعضهم بعضا وجعلناهم أحاديث فبعدا لقوم لا يؤمنون ثم أرسلنا موسى وأخاه هارون بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاستكبروا وكانوا قوما عالين فقالوا أنؤمن لبشرين مثلنا وقومهما لنا عابدون فكذبوهما فكانوا من المهلكين ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون وجعلنا ابن مريم وأمه آية وآويناهما إلى ربوة ذات قرار ومعين. मज़मून हर नबी ने तौहीद ही की तालीम दी। जिन कौमों ने उनकी मुखालिफत की वह तबाह हो गईं। मतलब हमने यके बाद दीगरे कई कौमों को उठाया और उनमें अपने रसूलों को भेजे। उन्होंने अपनी अपनी कौम को यही दावत दी कि अल्लाह की बंदगी करो, उसके सिवा कोई माबूद नहीं है। जब उनकी कौमों के खुशहाल लोगों ने रसूलों की दावत को झुटलाया और उनकी मुखालिफत की और आखिरत में जवाबदही को न माना तो हमने उनको कचरे की तरह निकाल कर फेंक दिया। हज़रत मूसा की कौम का भी यही हाल हुआ।